من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. كتب عليكم الصيام
أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون شهر شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا
أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهم. علم ثم
بسم الله الرحمن الرحيم كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون كتاب مرقوم كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون على الأرائك ينظرون إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم نضرة النعيم يسقون من رحيق مختوم ختامه مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسنيم صدق الله العظيم मैं इत्तेहादुल कुरा का बहुत शुक्रगुजार हूँ, ममनून हूँ कि उन्होंने मुझे अपने पेज पर तिलावत करने का मौका फराहम किया। बहुत खुशनसीबी की बात है, अल्लाह ताला ने हमको एक बार फिर मौका दिया कि हम इस प्लेटफार्म पर, जो कि कारी मोहम्मद जमान उस्मानी साहब ने और उसके दोस्तों कुर्रा ने ये प्रोग्राम शुरू किया था, जिसका मकसद ये था कि भाई जितने भी उस्ताद हो उनको इज़्ज़त और कदर कैसे दिलाया जाए, उनको कैसा अच्छा और बुलंद मकाम अता फरमाया जाए। इसी बुनियाद पर कारी मोहम्मद जमान उस्मानी साहब ने ये एक प्रोग्राम शुरू किया था। ये एक मुख्तसर जुमात की शक्ल में था, और जैसे कि माशाल्लाह हमने इस सीज़न पर देखा कि उन्होंने माशाल्लाह से बहुत अच्छा एक प्रोग्राम बनाया था। बड़े बड़े कुरान इसमें शामिल थे, आलमी सतह पर भी और मिस्र से भी कुरान आए हुए थे। और माशाल्लाह से इस रमज़ान मुबारक में कारी साहब मोहतरम ने एक बहुत ज़बरदस्त तरतीब शुरू की थी, वो ये कि मिस्र से अक्सर कुरान माशाल्लाह से इस पेज पर तिलावत की।
اور پاکستان کے اندر بھی جتنے بھی قرآن کرام تھے انہوں نے بھی اس میں حصہ لیا اور اللہ تعالیٰ نے ہم کو بھی موقع فراہم کیا۔ اس کا شکریہ ہم کبھی بھی ادا نہیں کر سکتے، کیونکہ یہ بہت خوش آئند بات ہے اور بہت ماشاءاللہ سے ایک بہت بڑا اقدام ہے، بہت اچھا قدم ہے۔ اس پر انشاءاللہ ہم بھرپور اس کا قاری صاحب محترم کا ساتھ دیں گے اور ان کے لیے دعا کریں گے کہ اللہ تعالیٰ اس پروگرام کو مزید ترقی دے، اس اتحاد کو جو کہ اتحاد القرآن عالمی پاکستان کے نام سے جو ایک پروگرام چل رہا ہے۔ تو میں ایک بار پھر قاری صاحب کا شکریہ ادا کرنا چاہوں گا اور باقی دوستوں سے بھی میں یہی درخواست کرنا چاہوں گا کہ قاری صاحب محترم کے لیے خصوصی دعا کرے کہ اللہ تعالیٰ ان کی عمر میں برکت دے اور ان کی صحت کو اللہ پاک تندرست رکھے اور اللہ تعالیٰ ان کو مزید ترقی دے، اللہ تعالیٰ ان کو مزید موقع دے اور مزید اللہ پاک اس کو توفیق دے کہ وہ اس کام کو آگے چلا سکے اور اس اساتذہ کرام کو عزت بھی دلا سکے اور اس پروگرام کو بھی چلا سکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔